सलामुना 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 पयारान ओ दुश्मन पहर पड़ाव के हम खुलुस हम फिर जोइने दा पैगाम द मोहब्बत दे दा पैगाम द इंसानियत दे दा डगर द अजमेख्तुनो दा डगर द गर्दिशुनो लग जज्बा ग्वाड़ी द जुड़नो दल तगड़ा पलियाकत ओ पुनर्शि सो ग्वाड़ी ची मिलु नर्शी दा गज दा मैदान सो ग्वाड़ी ची मिलु नर्शी हर सो ग्वाड़ी ची मिलु नर्शी दारियाना नड़ेवाल टेलीविजन दे मिलनर शो खासो खासो मिनावालो तकड़ो खल को था दा डगर पे इंतजार दे डगर दरवाजे खलासी दी राशि सवाल जवाब हो गई आओ बिंजलो सवालों तो चुप समत हो गए जवाब और किन यो मिलन अफगाने वो गठी मोहतरम कोरोने हो तकड़ा खलक रागली प्रदेश पके खुदे के चेते रश्पम हो कुले ती रकड़ी सवाल जवाब के मा सरा तकड़ा कसार लस्तना पदे इंतजार दी चीज मिलनर के गमा आओ दहर चा पसेरे के रंग रंग उम्मीदों ने दी अरमानों ने दी नवाकल्पाल कंप्यूटर ते मेहरबान आशा जगह ची कमाल स्तासर दे चा माने ची दे ख्वाहा राशिया का सड़े इंतखाबे और असली चौके ते बोझी मोहतरम कोरोने हो लस्तना बख्तावरान पदी इंतजार दी चुदी मारिफिक मासर सूख दी अकलपाल कंप्यूटर अता ते मारिफिकोम सूख दी कसार मोहम्मद इमरान वर्दक अनवर खोस मुर्तजा गजली नंग्याले वर्दक हजरत उमर वर्दक अली मुर्तजा गजली मोहम्मद यहिया वर्दक वजीर गुल बामियान यासीन होर सरदार वली कंदहार फराग्लास जिले में से खुश आमदीद खुश कर लेंगे वेलकम द हिवात द मुख्तलिफो सिमो सखा ولایتونو څخه هر یو په انتظار دی چې زبا پیسې ګټم نو خپل کمپیوټر وای چې تاسو پیسې ګټئ نو زه درته ګول ما ګول یو سوال راولم چې تاسو څخه لاسو تنا نو څخه یو تن بختور تلای حقدار چوکې ته پاره زی ځانونه چمتو کې چې وخت بیا د امتحان دی یو ګول ما ګول سوال راځي خپل کمپیوټر سوال وړاندې کا لاندې نمونه د لبا د تور په ترتیب منظم کړئ अकबर जलाल रजाक बरियाले वक्त खत्म शो उस गुरु सही तरतीब से शे दे ब्याब गुरु ची पलग वक्त की सही तरतीब चाकड़े लांदी नमूना दाले बाद थोरो तरतीब मुनाजम करे अकबर बरियाले जलाल रजाक दा सही तरतीब दे उस गुरु जी पलग वक्त की सही तरतीब चा कड़े और बख्तवर गडुन कौन के तिलाई हकदार सुख माशाल्लाह हर यो दा दावा कई औ पदे थम दी पदे अरमान दी सुख दे अकलपाल कंप्यूटर हजरत उमर वर्दक सखा फरगलास सलाम मिशे बख्तवर शुए सवाल जवाब की पिंजला सवाल न दी जू दा गज दा मैदान खो खा दीदा राजा जहां सड़ा में शरी डगर के सवाल पर सवाल ले जवाब रा का जवाब के कमाल ले मोहतरम को रने उदारियाना नड़ेवाल टेलीविजन द मिलनर शो खासो खासो मिनावालो रेवात कैसे हो रेवात से खबर कुलेश पर सवाल जवाब दे राजी चमा सर तकड़ा जवान नास दे वही चे हजरत उमर इमा दो वर्दक सखा और यो मलगरे मोसर रागले दे मलगरे चर तनास दे मलगरे मल तनास दे सुनो मीगी अब्दुल्ला अब्दुल्ला सलामुना संगे जोड़े साथ देखा दाई कफे तकड़े शुक्र सवाल जवाब के स्ता मलगरे रागले दे सही सास के चिता मलगरे दे डगर के नास जागी जिना खकारी दरता मैं इंशाल्लाह हजरत उमर खान तकड़ा लगता सवाल जवाब की दोस्ती शुरू की गई अकलपाल कंप्यूटर हुई दोस्ती था कनिष्ठा अकलपाल कंप्यूटर कंप्यूटर सर खुद एडी कश्ता करा अकलपाल कंप्यूटर हुई जमा सा खास शराइत दी अगर शराइत दादी जी पिंजल सवाल तो बसम तो का जवाब अर के दरी पड़ाव ने दी लुमड़ी पड़ाव के
زر افغانی دی دویم پڑاو کی زر افغانی اونا شروع کی گی در دو دیر زر افغانی او پوری سوال نو بگی رازی او دریم پڑاو دو دیر زر افغانی او سخطر یو میلون افغانی او پوری یو میلون افغانی استا خوخی دی در اغلی چی یو میلون افغانی او گٹی نو پس سخت تو سوال اونو که تا کچر تا ور خطا شنو تا کولیش دری دولا مرسندی و لار سخاب مرست او گواری استا پواک کی پنزوس پنزوس یعنی دو غلط جوابونه ایسته کیږي او صحیح او غلط پات کیږي ټلیفون کولی شي یو ملګري ته استاد ته معلم صاحب ته او ته کولی شي چې د تالار ملګرو څخه مرسته وغواړي په فیصدۍ کې نور زستا کوربه سوال جواب کو چمتو یې چمتو یم ماشاءالله دغه شرایط دي نو اخلپال کمپیوټر وایي چې خبرې تیرې به وروسته کوو ډېرې ځان دې راته راوپېژندلو نورې خبرې به هم کوو نو لومړی پړاو شروع کوو د الله نوم اخلو ذہن حاضر کا او ترکی گما استا قربے ما او بس کے چیس کے ہر سر پارا دستم حاضر صحیح دہ کرا عقل پال کمپیوٹر لومڑی پڑاؤ کم قدم کیے خودو بسم اللہ لومڑے پڑاؤ شروع شروع عقل پال کمپیوٹر وی چھ لومڑے سوال د لومڑی پڑاؤ تاس توڑان دی کو افغانستان په کومه لویه وچه کې موقعیت لري استرالیا افریقا آسیا امریکا زما په خیال په درېمه لویه په آسیا کې قرار لري ستا په خیال آسیا آسیا مایوس خو نه یې که نه نه انشاءالله مایوسی کا کار نہ دے او مایوسی کو استاد جواب بالکل صحیح دے ماشاءاللہ دوستی شروع شلا لومڑی پڑاو نا انشاءاللہ زہ دعا کوم چ مخ خلاف 200 افغانی ود پارا کل پال کمپیوٹر سوال سرگن کی دایفیل مشہور برج پکم ہیواد کی موقع تری جوابوں کی راضی آلمان فرانسہ روسیا امریکا درې ډول مرستندوی ولارې ستا په واک کې امانتې پرتی دي کولی شي استعمال کړي یو یو ځل دپاره پنځوس پنځوس ټلیفون کولی شي او تالار ملګرو څخه په فیصدۍ کې رایه غوښتلی شي خو پام به ډېر کې که چېرته غلط شوې نو تش لاس به لاړ شي تش لاس راغلی وي تش لاس به لاړ شي زموږ په خیال دویم جواب صحیح دویم جواب دویم جواب یعنی فرانسه فرانسه ستا جواب بالکل صحیح دی 200 افغانۍ زه دعا کوم چې مخکې لاړ شي 300 افغانۍ دپاره چې 300 افغانۍ هم ډېر شی دی تاسو سوال راځي عقل پال کمپیوټر سوال سرګن کوي وروستنی آسمانی کتاب سنوي یعنی آخری کتاب انجیل تورات قرآن کریم زبور قرآن کریم دریم جواب صحیح قرآن کریم قرآن کریم آخری کتاب آخری کتاب تو قرآن پاک پویار قرآن پاک عظیم الشان قرآن شریف چاگا کتاب چمن کوئی ایمان راوړی دی او زمونږ اوسنی کتاب دی چې هغه زمونږ زړه کې زمونږ ذهنونو کې دی سلام دی هغه مولوی صاحبانو ته قاری صاحبانو ته چې حفظ کوي مونږ ته د خدای هدایت راکړي چې هر وخت هغه حفظ کړو همداسې ونه ساتو محترمو کورنۍ ولنډې دمې ته زه د قرآن پاک ویاړ بیرته راځو خړم شي خوش آمدید خوش خلنګې ویلکم سوالو جوابونو سوداګر تاسو مخامخ ناز میلیونر شو ګورئ په یواد کې سه کو دیواد څخه بهر میلیونر شو کې موږ سره مرسته کړې د افغان بي سي مخابراتي شرکت اي اي بي بانک د کامیر هوایي شرکت او د صحت شمپو تاسو خو لیکي سوال جواب کې تاسو سره ناز یو ما سره تکړه ځوان ناز دی چې لمړي لمړي سوالونو کې سوچونو کې دی راځي چې حضرت عمر وردک څخه سوال کې چې وای چې ورستنه آسمانی کتاب
قرآن پاک قرآن شریف عظیم الشان اپنا بل دونوں کتاب پوچھتا نا مگر ایمان لرو اس کا جواب بالکل صحیح دے ماشاء اللہ پنجہ سو افغانی دو پارا سوال چمتو دے ضرب اڑان دی پر لپسی اقل پال کمپیوٹر پنجہ سو افغانی دو پارا سوال سرگن گئی دا افغانستان لمڑنے جمہور رئیس سو کو لمڑنے جمہور رئیس دا افغانستان سو کو شہید سردار محمد داؤد خان امیر عبدالرحمن خان محمد ظاہر شاہ علی حضرت امان اللہ تمہارا فکر کم شاید اول جواب صحیح شہید سردار محمد داؤد خان دا لمڑنے جمہور دا افغانستان کے شہید بالکل یعنی تو مطمئن انشاءاللہ انجس افغانی استادی استاشوی چلا دیکھا سوال نہ خودمرا گران نے دی کنا مخیزو ذرا افغانی دو پارے سوال چمتو دے اقل پال کمپیوٹر اچ چمتو دے نو وڑا دی کئی سائنس سمانا لری جوابونو کی راضی تحلیل تجربہ او تحلیل تجربہ پوہا سوال نرنگ رنگ راضی مشکل مستا آسان مشتا ذہن پکار واچوا اوتر نشی دک چی درې ډوله مر سندوی لارې ستا په واک کې دي ستا مانتې وسیلې دي پنځوس پنځوس ټیلیفون کولی شي درې ډوله ستا په واک کې تالار ملګري ستا په واک کې ستا په انتظار ناست دي چې تا سره به موږ مرسته کوو غواړي چې مرسته وغواړي او که زه انتکار کوي احتیاط به ډېر کوي احتیاط ژوند دی ډګر کې ګټل هم په احتیاط کې کچر تلگا دستر گا رپ والا نو خلق بدن مخیلر شی احتیاط بکے تالار ملگرو سخا مرسا غواڑی او کا ذہن دے کار کئی فکر کام تبرام جواب صحیح سائنس ستا جواب بالکل صحیح دے ماشاءاللہ سر افغانی دیو گٹلی دغه زر افغانستان شولی د مخکم تلې شي دویم پړاو کې قدمې خودلې شي خو خو د دویم پړاو کې قدم کیدو محترم کورونې د غواړي چې دویم پړاو کې قدم کیدی مخکې زو سوال جواب کو د دویم پړاو لمړې سوال پام کا وګورو چې سخت سوال نه راځي ځانو خیر ساته اقل پال کمپیوټر سو غواړي چې میلیونر شي زو دویم پړاو کې مونږ قدم کیښودو د دویم پړاو لمړی سوال چمتو دی اقل پال کمپیوټر سوال سرګن کوي د نړۍ تر ټولو لو کوچنی هیواد کوم دی واتیکان افغانستان رومانیا ترکیه سوالونه ورو ورو مشکل شو په دویم پړاو کې درې ډوله مرستندوی لارې ته یو یو ځل دپاره استعمالولی شي د دې خپرونې دا اصول هم دي دا شرایط هم دي که چېرته د ذهن کار نه کوي نو همدلته پروګرام پرېږده هسې نه چې سوال کې ونخلي نو ته کولی شې چې همدلته پروګرام پرېږدي او وایي چې زما بس دی زه یې نشم ځکه ذهن به دې کار نه کوي درې ډوله مرستندوی لارې تاله استعمال کړي نه دي خو زما دا مشوره ده چې ته مخکې لاړ شه تالار ملګرو څخه اقل پال کمپیوټر تالار ملګرو څخه دې مرسته غواړي مرستندوی وسیله چمتو کوي چمتو شوه ملګرو یارانو ملګری سره مرسته وکړئ چې لک نخته دې سوال جواب کې ذهن کار نه کوي
वसीला तासो चमतु कई तासो वक्त कम वक्त लरी वक्त द सवाल न पस तातो शुरू की द नड़ाई थर टोलो कुछ ने हिवात कुम दे वातिकान अफगानिस्तान रोमानिया तुर्किया वक्त शुरू की गी तासो द माखाम उस वातिकान ता नहश पे तफीसा दा राय वर्ड कर शिविदा वातिकान सही है अमगस्ता खबरा वातिकान वातिकान क्लब के अकल पाल कंप्यूटर 2000 अफगानी सवाल ले 2000 अफगानी स्टडी औ कनेडी इंशाल्लाह इबा इंशाल्लाह दा चदीओ कनेडी मोहतरम कोरोना तो बलाट छु परवाना गोरे मोहतरम कोरोना यो सवाल जवाब के मास्टर तकड़ा जवान नास दे सवाल तासु कुरुनु की जवाब की खंत्र वाखले रारवान वख के बा तासु कुरुनु के नास सही जवाब तासु सवाल जवाब को मो पैसे ब गटई जानन और त चमतु तैयार हो साते जुलंडे दमेता बेरतराजु से के तासु समंग इंतजार को कुरुनु के तासु इंतजार को सो वाड़ी च मिलनर शी फरगलास सुनि में शी खुश आमदीद खुश खिल देंगे सवाल नो जवाब नो सौदागर तासु मखामक नास दे دیمیلونر شو گورای شو کی مونږ سره مرسته کړی دا افغان بیسی مخابراتی شرکت اے ای بی بانک د کامیر هوایی شرکت او دا سات شامپو مننه ترې کو مونږ سره مرسته کړی دا محترم کورونه سوال جواب دیمیلونر شو گورای هر شپې گورای خوند ری واخ میلونر شو کی ما سره ناس دی په شپه کې یو تنچ د نړۍ تر ټولو کوچنی هیواد کوم دی वातिकान तासु कुल कड़े दे तासु जवाब बिल्कुल गलत न दे सही दे माशाल्लाह मैं किसी सवाल जवाब को खोखा देता मैं भी खबर है तेरे मुकम अकल पाल कंप्यूटर अलग तकड़े दे पजान बावर लेरी मैं किसी सवाल जवाब था सलूर सर अफगानी उत्पार अकल पाल कंप्यूटर सरगन कई सवाल قرآن کریم کے دا حضرت موسیٰ علیہ السلام نم سوز دلی راغلے دے دا پیغمبرانو پیات کلی کلی سوالنو اقل پال کمپیوٹر راولی یو سلو پنزہ دیرش زلی یو سلو سلور دیرش زلی یو سلو و دیرش زلی یو سلو شپک دیرش زلی دوڑا علم رسندی ویلا رستا پواکی دی تاسو کو واڑی چی ٹیلیفونو کئی اقل پال کمپیوٹر چا تا ٹیلیفون کوئی بشیر دا بشیر دا اقل پال کمپیوٹر دی واڑی چی بشیر دا ٹیلیفونو کی دا نوری نمبر نروخ کی گی نو پل موبایلو نا سیو ساتے محترم کورنے دا کسی گورو دا چا سوال جواب کی کلا کلا سخت ضرورت شی نو بشیر تا ٹیلیفون کئی اقل پال کمپیوٹر بشیر انتظار کو چی دا بشیر نمبر روخ شی اقل پال کمپیوٹر بشیر را پیدا کی ہلو السلام علیکم بشیر صاحب السلام علیکم آریان خان ام دی ملیونر شو سخا او آریان خان سلام علیکم څنګه جوړی تکړه تاسو جوړی دلتا ستاسو حضرت عمر ستاسو خپل سوال جواب کی ڈگر کی نخطے دے تاسو سر مرسا کولے شی خواد سوال سنگے دے سوال بتاسو دی ہوئی تاسو سر لگ وقت سوال جواب کی پام گا پام ہو کئی چی دینی سوال دے تاسو سر مرسا ہو کئی سوال اور تو ہوئے سوال دا دے پا قرآن کریم کی دا حضرت موسیٰ علیہ السلام نوم چو زلے رغلائی دائی اے یو سلو پنجہ درش دلے بی یو سلو چلور درش دلے سی یو سلو و درش ڈی یو سلو شپک درش دا سلورون صحیح دا یو سلو شپک درش زلی وو مانا نا دیر مانا اللہ پا مانا وقت دیر کم دے وقت ما خام دے یو سلو شپک درش زلی ستاسو ملگرے بشیر کلوپی کو مطمئن سی کلوپی کو داغی پا مشوری زی داغی پا مشوری زی فکر ہو کہ وہ بس کلپک ہے تو کلپک کلپک ہاں
ये अल्लाह अकबर अल्लाह अकबर रुक पे गया कल्पा जरा रुक शो बिल्कुल सही है माशाल्लाह देर फर सलोर जरा भगाने ता सो गटले अल्लाह अकबर तो खुदा नु नगा सल बकारी कना दे लुई जात अत जरा अफगाने उ दोपहर कदम उगदू अकल पाल कंप्यूटर कदम उगदू सवाल उड़ान दे दे इंसान द कुम घड़ी अजलात देर गड़न दी दी जबी अजलात द लास अजलात द शुंडो अजलात द जड़ अजलात परेशान है ना परेशान अपने ना लग सोच में कौन सोच के जो उदेश में ना तो देखिए क्या मार तो देर ज्याद उबुत सोच के ना जो तब उदेश फिक्र कम चलो जवाब सही आवाज खबर फिक्र कम चलो जवाब सही खूब जमा रखले दे खूब खूब खंदा खुशहाली की रहमाना चिपजड़ दे दे यार गम वी सब खूब सब खंदा खड़ी रिश्ते खबर स्ता पजड़ माने उस पैसों तो पारा गम दे चल तो खंदा हाँ कभी उकलूप को सलोरम सलोरम यानी दसड़ा जलात स्ता अकल कार की अकल पाल कंप्यूटर दी हुई जमा अकल कार की और कुछ तो गलत शे मुल्लान दे रहा गुर्जी के जर अफगाने होता सलूर जर अफगाने स्ता दी अखली जे आओ कमख के लाड़ नमख के लाड़ का गलत शुई लान दे रहा गुर्जी की खैर दे जर अफगाने यार जल जर दी कम अखल को तंग शे है मनोर राशि डी पैसे उगटे जम खुशाला शुभ बख्तवरा पंजूस पंजूस इस्तेमाल कर दुआ गलत बेसशी जरा जरा सही जरा अजलात सही दी वे क्लब पे का मुतमईन है क्लब पे का मुतमईन है अकल पाल कंप्यूटर है मुतमईन है जरा अजलात क्लब कही खपल जब हम कलाद हम बलाद सा जवाब बिल्कुल गलत दे बिरत लाड़ी जरा अफगानी तो असलन सलूर जरा अफगानी स्तावी बिल्कुल खफा नहीं जरा अफगानिस्तान ख्याल पैसे दी तासो सलोर जरा तजर तला नड़ाई ला दिरा कुर्जी खपा खो नहीं मुबारक दशको تردیدم پورا سرویس احساس کې خوشاله او ډیر خوشاله پروگرام دی خوخ دی ډیر زیات مخه ډیر ترانز دی خوشاله او آباد اوسې تردیدم پورا سروي الله مو مل شي داریانا نړیوال ټلویزیون د ملنور شو خاصو خاصو مینوالو تردیدم پورا د ملګری سره زه هم ستاسو سره تردیدم پورا هم ستاسو کورونو ته بیا راځو بلې ونی تا بل ونی مو بل وخت پوری چی تاسو کورونو ترازو سوالونو جوابونو سوداګر تاسو ترازی تاسو زمونږ انتظار وکئ زستاسو انتظار کوم الله مو ملشه